با عرض احترام دوستان مخلصان و هواداران گشتن جدا، این شاهده قلندر است که روی نوار یکی از پهلوانانی که در گشتن ملی تاجیکی گشتنگیری در میدان ها شاهده قلندر رو میبینیم. همچنین جایزه‌دار گشتن سامبو در چمپیونات جهان محسوب می شود و اشتراکچی چندین مسابقه های گشتن جدا. این پیراهن کبود پوشیده اسدالله میگویند، یکی اسدالله است. بر مقابل شریف مبارزه میبرد. اسدالله محیدین یکی از پهلوانان است که ما برای معرفی اون رسیدیم. یک لحظه رقیب را شکست داد تحت رهبری عزت خدایف و عبدالرحمن عبداللهیف مشق ورزی میکند. محیدین اسدالله پهلوان مردمی است، در گشتن ملی بارها درخشیده است. این پهلوانی که نشان برنجی وزن تا 66 کیلو را همگی شاید در 10 ثانیه به دست آورد. من باور دارم که فیروز جان بختی بکفین پرتافتی که هرچند محیدین را ببینه در اینجا ناراضی می رود برای قسمت فینالی مبارزه می. آفرین، این پرتافت بهترین پرتافت محسوب می شد و در این دیدار در فرصت کوتاه‌ترین محیدین اسدالله رقیب را شکست داد و نشانی برنجی وزن تا 66 کیلو را به گردن آویزان میکند. تیاری بینند داخلی فینالی وزن 66 کیلوگرم مقتدری باباجان یوسفزاده محمد مامایف. دوستان عزیز، تحت رهبری فرزند یکی از مربیان شناخته کشور طالبوف مشق ورزی میکند و پیراهن سفید بر کرده است. مقابل او جعفرов مبارزه میبرد. این دو پهلوانی که برای نشان دومی برنجی وزن تا 66 کیلو. جعفر این پهلوان یک تک کبود پوشیده است. جعفر پهلوان ولایت مختار کوهستان بدخشان محسوب می شود. حالا اینجا نبرد برای به دست آوردن نشان دومی برنجی میان رقیبان ادامه دارد و او پرتافته که اسدالله محیدین کرد همگی چند ثانیه بود که پیروز شد. پهلوان بدخشی رقیب را یک پهلو جعفر ورزشکارو 10 دقیقه پس ورزشکارو وزن 66 73 10 دقیقه پس ورزشکشی سر میشود. جوش دیدگی یک جمعه سرش توشه پیرو مبارزه برای به دست آوردن نشان دومی برنجی. این مسابقه جمهوریوی اوید به گشتن جدا بین نورسان و جوانان است که وزن تا 66 کیلو ادامه دارد. حالا نورسان این وزن مبارزه دارد. جعفرов یک وزری دارد. این پهلوان بدخشی در لحظه های اول خوب درخشید. شاهده قلندر و نبرد رو نظارت میبرد و ما منتظر میشه. مامایف برای جبرانی و زری تلاش دارد. شاگردی طالبوف. رقابت پهلوانان. اینجا مامایف را شاهده قلندر و کمفال میبیند و زری برای او نشان میدهد. فارن آناین اوچمته که از آسمان به زمین فرود آمده است. چوبال و قابان دو بازو کشاده نمین است. بزن رقیبان از آسمان به زمین همین. آفرین. دعوت کرده شود مقتدی باباجان یوسفزاده محمد. ببینید پرتافت رو خیلی عالی بود. عکس العمل
آها، از دیدنش کس حلاوت میبرد. اکنون جفتی وزن تا 66 کیلو بهر به دست آوردن نشان طلا مبارزه را آغاز میکنند. در حال با سلام پیراهن سفید به بر کرده است مقتدری سفید پوشیده. یک وزاره یوسف زاده محمد کار میکند. این پهلوانی که در تالار ورزشی پرویز صابرов تحت دو مربی مشق میکند. برادر پرویز صابرов فرخ صابرов و جمشید خلیلов پهلوانی که در وزنهای سبک هم جمشید هم فرخ دو پهلوانی که در وزن سبک در کشور همتا نداشتن پرداختهشان. شاگرد اعظم اسحاقов یک تگ سفید به بر کرده است. مقتدر باباجان دو پهلوانی که هر دو هم در گشتن جودو در چمپیونات تاجیکستان نشان طلا دارند. محمد یوسف زاده نامزد استاد ورزش است. عجب پرتافت زیبایی داشتیم پهلوان تالار ورزشی پرویز صابرов. اصلا جمشید خلیلов چون بالا قید کردیم با فرخ صابرov دو پهلوانی که هر دو هم در وزن سبک گشتین میگرفتند. حالا شاگردان سبک وزن خود را هم در این وزن به مثل خود میخواهند تکنیک برند داشته باشند. کیو دارد؟ جمشید خلیلov که رقیبان را از آسمان به زمین فرود می آورد. فرخ صابرov که در مقیاس تاجیکستان هنرش همتا نداشت. برادر پرویز صابرov قهرمان جهان میان سابقه‌داران اشتراکی بازی‌های المپی 2012. یاد دارم که پرویز صابرov با فرانسوی چگونه مبارزه برده بود در بازی‌های المپی لندن 2012 سال. اگر با این هنر این پهلوانان نورس در میدان‌های کشور مبارزه برند آینده درخشان آنها را انتظار است. اگر همین روش روند. محمد یوسف زاده یک وزره دارد وقت را کشال میدهد. مقتدر باشد برای جبران کردن وزره حرکت میکند. هجوم‌های طرفین تلاش برای پیروزی. مبارزه بهر به دست آوردن نشان طلایی مسابقه جمهوریوی. حرکت های پهلوان نزدیک بود تا جبران شود این وزره از جانب مقتدر بابا جان. وزن 66 کیلو. مبارزه در رو برای یکدیگر هستند. مقتدر قدرت خود را میخواهد نشان دهد. این دومین وزره است و این پان است. اکنون دوستان عزیز محمد یوسف زاده پهلوان یک تک کبود پوشیده از تالار ورزشی پرویز صابرov
ҷамшед халилов. инҷо нишони тиллои вазни 66 килоро ба гардан овезон мекунад. ғолибият ба Юсуфзода Муҳаммад. ивази давари болои бирем вазни 73 кило охирӣ барои ҷои сеюм. Бобоёров Алимардонов. Бобоёров Алимардонов. Холов Устопиров. Тайёрӣ бинанд. як вазни дигар боло меравем дӯстони азиз. вазни то 73 кило пироҳани сафед ба бар кардааст. бобоёров бобоёров эҳсон як таги сафед ба бар кардааст. бар муқобили Алимардонов мубориза дорад. Алимардонов Саид Ахтам. дидор дар вазни то 73 кило барои ба даст овардани нишони биринҷи шурӯъ шуд. мубориза аз ҷониби Саид Ахтам. Алимардонов ҳуҷум буд. ҳаракатҳои тарафайн натиҷа намедиҳад дар вазни то 73 кило. بار دیگر اکنون از جانب پهلوان یک تگی کبود پوشیده علیمردانوف حرکت می شود و به حرکتی بابایاروف باید شده باشد. داور جوان اسحاق زاده حسین الکی برای بابایاروف اون شیدایی که دیده بود نشان داد. علیمردانوف از اول فعال بود.
اکنون این بار دویم است که رقیب زانو میافتد. حالا طریق گریبان باقی کردن در اینجا از جانب پهلوان علی مردانوف. جهد بود. جو پدر یکی از پهلوانان نامدار کشور میان наврасон لایق شیرعلی نشسته بود. فرزندی هم در پشتین میان наврасон خوب میداره. اوه پرتافت ایپان است علی مردانوف. اکنون رقیب را با تخت پشت افتاند و همین طریق نشان برنجی وزن یکی از نشانه های برنجی وزن 73 کیلو را صاحب شد. غالبیت به علی مردانوف سیدختم بوده می شود. دعوت کرده می شود خالق حسن уступириёни деваштич. اینجا کارگردان هم حالت بوقی کردن رو نشان میدهد و هم پرتافت عالیه که سعید احتم علی مردانوف رقیب رو به تخت پشت میافتاند. فینالی اسکندر زوده موسوی سنت‌الله. اکنون برای به دست آوردن نشان دومی برنجی در وزن 73 کیلو خالف بر مقابل سلاله استوپیروف مبارزه میبرد. خالف حسن تحت رهبری اعظم ساقف پهلوانی یک تک سفید پوشیده از جانب دیواشتیچ استوپیریون یا استوپیروف حرکت بود. پهلوانی این پرتافت هرچند در روش کمربندی رفت، هرچند ببینید حالت تکرار بسیار هم پرهیجان بود. کسی هرچند برای حالت تکرار رو داوران تقاضا نکردن، ولی اینجا بسیار عالی آمد. حالا شیدای اول برای پهلوان پیراهن حسن خال پیراهن سفید پوشیده نشان میدهند. فکرم از کنار کامران شو صدا میکند برای دیواشتیچ. هر دو پهلوانان یک شیدایی دارند. دو طرف مبارزه است. شیدا آستین انگشت وارد کردن با آستین دویمین شیدا است که برای حسن خالف نشان میدهند.
ҳолати боғӣ кардан тариқи гиребон. натиҷае нест. инҷо гӯштин он қадаре ки мардум интизор аст партофтҳои зебо нест, фақат ҳолати рӯбарӯ бисёр ҳолати дурудароз. комроншоҳ аз самти дигар садо мекунад барои фарзанди бародараш деваштич, фарзанди Фаридун Устопиров. акнун ҳоло аксуламал аз ҷониби рақиб аст. ҳаракат инҷо аз ҷониби холов. ҳасан валиди ваштич аз ин вазъи мушкил баромад. шояд шумораҳои шуду акнун барои набард Golden score. اوه معلم رئیس‌الدین رجبов در پهلوی کریمزاد نشسته است. نوروز کریمزاد از کلوب ورزشی پرویز صابرов. اکنون نبرد در گلدن سکوپ باز قوی تر می شود. حسن خالف خیلی خوب حرکت می کند و اینجا جهد می کند که رقیب را زمین افتاند. شماره شدوغو 2-2 می شود. حسین исоқзода доваре ки акнун бисёр хуб доварӣ мекунад ин ҷавон. новаста аст ҷавонӣ бисёр ҳакамӣ хуб мекунад. баробари қувваҳо дар вазни то 73 кило барои ба даст овардани нишони дуюми биринҷӣ. холов бар муқобили Устопиров. ҳолати асайкоми қарор мегирад. худ исоқзода ҳоло аз ҳасан холов ишора кард то гӯштиро идома диҳанд.
اینجا دو طرف صدا می شود، یکی حسن و دیگر دیواشتیج رو می گویند. گوشتین گیرند. حالا اکنون مخلصان طلب میکنند که از بالا این پرتوفت این پون است. پهلوان حسن خالوف بالاخره رقیب را در حالت کمربندی با تخته پشت افکند. دیواشتی دوست پیرف زمین میکوبد ولی این گوشتین است. حسن خالوف دومین نشان برنجی وزن 73 کیلو رو صاحب شد. دوستان عزیز حالت تکرار رو ببینید. بسیار عالی کار کرد حسن و دیواشتیج در این شیوه کمربندی با تخته پشت افتید. اکنون دوستان عزیز مبارزه برای به دست آوردن نشان طلای وزن تا 73 کیلو اسکندرزاده احسان پهلوانی که از ناحیه مسجد است ولی در شهر دوشنبه مشق ورزی میکند تحت رهبری رؤوف حکمتوف و همچنین یکی از داوران جوانی که در ولایت سوق ناحیه مسجد فریدون امیدوف سلاله امیدوف ها که نوکک شاگردانش از مسابقات بین المللی جمهوری ازبکستان با یک نشان طلا، یک نقره و 3 برنجی برگشتند. یعنی پهلوانان اصیلی ولایت سوخ ناحیه مسجد پهلوان پرور که سلاله امیدوفا در این ناحیه شاگردان اصیل را تربیه میکنند. مصایف اوه سنت الله در شهر دوشنبه تحت رهبری اعظم میساقوف تمرین می نماید. پیوسته حرکت ها از هر دو جانب است. اوه ماتی است. بعد از ماته کار کردن ممکن است. فکرم اینجا پای سنت الله مصایف اوه لاد برداشت. انگومی ببینید انامین واس که کارگردان خوب این واس رو درک یافت. اینجا حالت تکرار هم است. حالا ما در یک جایگین حالت تکرار رو میبینیم. خواهش میکنیم از کارگردان
фирӯзҷон бахтибеков то ин ҳолатро барои мо ва доварон нишон диҳад. از سبب نادرست استفاده بودن اصول والدین و مصاحب سنت‌ها داده می‌شود. سنت‌ها مصاحب در اینجا دست بالا می‌شود به خاطر که داوران به قراری آمدن که این شکل نادرست است. اکنون دوستان عزیز امید از سلاله امیدوف سخن کردیم. اینجا فریدون امیدوف به حیث داور مرکز داور جام به میدان برآمد و جفت نوبتی رو حکمی میکند. میرزایف پیراهن سفید ببر کرده است. مقصودوف اهل دین پهلوانی که در مسابقه های جمهوریوی شرکت ورزیده است گوشتین میگیرد در وزن تو 81 کیلو بهره به دست آوردن نشانی برنجی. اولین شیدا رو برای پهلوان پیراهن سفید پوشیده میرزایف نشان میدهند. اهل دین مقصودوف فرزند یکی از پهلوانان سابق پهلوانان کشور عبدالسلام مقصودوف محسوب می شود که تحت رهبری عزت خدایف مشق ورزی کرده است. در وزن تو 81 کیلو اهل دین مقصودوف جهد دارد تا برای با مقابل رقیب مبارزه بردند. یک طرف شیدای دویم برای میرزایف نشان دادند. حالا کمی دست نادرست گرفته شد. فکرم دستش هم لط برداشت. اهل دین مقصودوف را حالت تکرار رو میبینند. در اینجا اگر غیر قاعده باشد پس خانسال که مکی است. حالا از کارگردان خواهش میکنیم این حالت رو ببیند.
акнун бале ҳайати доварон мегӯянд инҷо қоида вайронкунерест ин қисмати ин мубориза барои ба даст овардани нишони биринҷӣ аст. дӯстони азиз, шояд дар табло қисмати финал нишон медиҳанд, вале дар вазни то 81 кило мубориза барои ба даст овардани нишони биринҷӣ. ва мубориза идома дорад. ҳаракатҳои паҳлавонон аз ҳарду ҷониб зиёд аст. мирзоев ҳам ҷаҳд дорад. саидҷон ин сеюмин чудо аст ва ҳамин тариқ хан сокин маки аҳлиддин мақсудов нишони биринҷиро дар вазни то 81 кило аз худ кард. شمسیه дӯстони азиз, дар вазни то 81 кило ҷуфти навбатӣ мебарад. ғафуров яке аз паҳлавоно ки пироҳани сафед ба бар кардааст. бахтиёр эмомзода мубориза мебарад. яктаги кабуд ба бар кардааст эмомзода. эмомзода баҳром дар вазни то 81 кило. миёни паҳлавонони наврас албатта вазни аз ҳама баланд ҷамъи 90 кило маҳсуб мешавад. идома дорад набард. фаридун умедов вазаро назорат дорад. натиҷаи миёни паҳлавонон нест.
дар партер ҳам натиҷа нест. кори заминӣ ҳоло барои ин ду паҳлавон натиҷа надодааст. яке бахтиёр садо мекунад, дигаре баҳром. бахтиёри анамин паҳлавон аст, ин бошад баҳром аст. довари марказ фаридун умедов акнун ҳаҷме мегӯяд барои ҷуфт. ҷоракат як вазареро ҳадя кард барои паҳлавон ғафуров. бахтиёр шояд идомаи набард дар замин мешуд, ин натиҷа надодааст. бори дуюм аст ки бале ин бори дуюм аст ки вазаре барои ғафуров ва ҳамин тариқ бахтиёр ғафуров медали дуюми вазни то 81 кило нишони биринҷиро ба даст овард, яъне медали биринҷиро ба гардан овезон мекунад. غالبیت با غفور داده میشه. вазни то 81 кило дӯстони азиз барои ба даст овардани нишони тилло мирзоев саидҷон бар муқобили нигматов ба набард баромаданд. довуд нигматов мирзоев саидҷон паҳлавонест ки таҳти роҳбарӣ аъзам исоқов машқ варзӣ мекунад. бори аввал ба қисмати финалӣ баромадааст. ин паҳлавони пироҳани сафед пӯшуда ба қисмати финал бори аввал баромадааст. нигматов бошад аз ноҳияи ҳисор аст таҳти роҳбарӣ расулов аъзам сунатулло аъзам расулов сунатулло ва аъзам расулов сунатулло расулов бародароне ки дар минтақаи ҳисор ҳунари бародарон дар гӯштини миллии тоҷикӣ ҳамто надорад. ҳамчунин дар гӯштини ҷудо шогирдони хубро тарбия мекунанд. нигматов довуд нигматов ҳоло бар муқобили рақиб мубориза дорад. идомаи набард аст.
дар вазни то 81 кило ҳамчунин шамси аҳмад буд. ӯ паҳлавони ноҳияи масчо ҳам бар муқобили ҳамин мирзоев дар қисмати ниманиҳоӣ талош варзида буд ва баъдан мирзоев баромад. оно мирзоев қадар дар муқобили рақиб фаъол нест. оҳу шогирди аъзам расулов ҳаракат мекунад. сунатулло ва аъзам бародарон расуловҳо, сулолаи расуловҳо дар минтақаи ҳисор хуб дорад. афғонов расул зоирзода. афғонов расул зоирзода иброҳим пайравӣ. мирзоев каромат. ман назарат мехоҳам. ин паҳлавони пироҳани сафед пӯшида. кароматулло мирзоев яктаги сафед ба бар кардааст. арду як шидо доранд. қариб буд ки инҷо кароматулло мирзоев замин афтад, ҳарчанд ки худ ҳаракат мекард. довуд нигматов довуд акнун имтиёз дорад. сонияҳои ангушшумор боқӣ мондааст то голден скоро ҳисобро боз кунанд. акнун дар голден скор ё дар вақти тиллоӣ шумораҳои тиллоӣ барои ба даст овардани нишони биринҷӣ, нишони тилло. як вазаре метавонад дар ин ҷо натиҷа диҳад. ҳолати такрорро дар ин ҷо талаб доранд барои вазаре будан ё набудан.
дар ин ҷо вазаре нест. ҳолати расиш нест аз самти шона ё китф мегӯянд. вазни то 81 кило мубориза барои ба даст овардани нишони тилло зиёд дуру дароз давом мекунад. ҳолати камарбандӣ меравад лаҳзае. қувва басандагӣ намекунад то ин ҷо имтиёз ба даст ояд. бисёр паҳлавонон камфаъол ҳастанд. барои нигматов дуюмин шидор нишон доданд. хаста шуданд, вале суратнокӣ миёни паҳлавонон ба чашм намерасад. кароматулло мирзоев пироҳани сафед дорад. шидои сеюм барои нигматов довуд тарки майдон аст. ҳамин тариқ кароматулло мирзоев нишони тилло ба даст овард. вазни 90 килограмм даъват карда мешавад афғонов расул зокирзода. акнун мубориза дар вазни то 90 кило миёни афғонов расул ва зоҳирзода. паҳлавоне ки иброҳим аст, зоҳирзода иброҳим. расул афғонов, иброҳим зоҳирзода. барои ба даст овардани нишони биринҷи ну паҳлавони то 90 кило мубориза дорад. ҳоло ҳам гӯштини ҷудои кишвар миёни наврасон
қадар тезу тунд ё ба сурати баланд ҷараён намегиранд. Бисёр оромона гӯштин мегиранд. шидои аввал барои зокирзода Иброҳим. тарафайн мубориза доранд, ҳеҷ натиҷае нест. касе аз боло гирифтанро барои маслиҳат медиҳад барои Иброҳим Зокирзода. аммо гӯштине ки мо мехоҳем гӯштин ба чашм намерасад. иброҳим Зокирзода аз сари нав камарбанд мебандад. натиҷа нест. аксуламалҳои иброҳим Зокирзода бар муқобили рақиб аст. ин набардест ки ин ҳам ба фикрам ба гол дӯстку мерасад. бисёр оромона гӯштин мегирад. гӯё ки бо ин гӯштин гирифтан албатта дар миқёси ҷаҳон барои ба даст овардани нишон мушкил аст. бовар кунед. ҳарду пой мезананд.
باید داور زود نشان دهد فعال و کم فعال را. رسول افغانов دو شیدو دارد. همیشه شیدو می رود ولی پرتوف توانستند. اگر باشید و پیروز شدن خواهی یا با پیروز و مغلوب شید و این قدر آینده نیست. ببینید حالت تکرار. نه قدر گوشتنی زیبایی که مردم از دیدنش حلاوت برد. ابراهیم ظاهرزاده در اینجا دست بالا شد. اما این گوشتین قدر به قول دیگر مازادور نه، قدر گوشتینی که دیدنش کس حلاوت برد. نه مالایف محسن عبدالله شیرزاد مالایف محسن عبدالله شیرزاد بر مقابل مالایف محسن شاید این لبارد خوب شود. عبدالله شیرزاد مالایف محسن دعوت کرده می شود. وزن 90 کیلوگرم. جمشید لولاخانوف باعث رفرینجو یا دوباره مرکز حضور دارد. کریم زاده نوروز در پهلوی دعوت کرده می شود. عبدالله شیرزاد مالایف محسن قرار داشت پهلوانان جوانی این رشته ورزش. شیرزاد حضور ندارد حالا و محسن مالایف به میدان آمده است. حالا می آید شیرزاد هم چنان آرامانه کار میکنن پهلوانانی که گویا آنها را بار اول در میدان دعوت میکنند. یعنی گوشتینی کشور سومون فیض‌الله مرادبک تیاری بینم. یعنی فردای گوشتینی تاجیک از همین ها وابستگی دارد. اولین شیدو را برای شیرزاد عبدالله نشان دادند.
ин як ва зарядя кард барои малаев. муҳсин малаев акнун як ва заре дорад. ҳатто як камар бастани паҳлавонони мо ҳудуди чанд сонияро мегирад. агар ҳамин камарбандӣ 2 ё 3 маротиба давом кунад, давом як рақобат пушти сар мешавад. бояд фаъол бошанд, довари марказ ба онҳо ишора кунад фаъолтар бошанд, мураббиён онҳоро фаҳмонанд ки дар ин ҷо мо баъзур мешавем. бубинед, маълум буд ки аз ин ҷо аз набар аз камарбандӣ маълум буд ки дар ин ҷо шерзод абдуллоев на он қадар фаъол аст. муҳсин малаев нишони дуюми биринҷиро сазовор гашт. ғолибият ба малаев дода мешавад. акнун дӯстони азиз, дар вазни то 90 кило мубориза миёни Сомон Кишваров бар муқобили Файзуллоев Муродбек оғоз шуд. аввалин партоф ва ипон аст. офарин. Сомон Кишваров, ин паҳлавон аз аввал маълум буд ки паҳлавони хеле хуб аст. ғолибият ба Кишваров Сомон дода мешавад. Сомон аз аввал набардаш олӣ буд. Сомон бисёр хуб гӯштин гирифт ва дар финал ҳам нишон дод ки ӯ қавӣ аст. акнун вазни охирон миёни наврасон аз ҳама вазни баланд миёни паҳлавонон маҳсуб мешавад. қисмати финалӣ яку якбора шурӯъ мешавад. охири вазни ҷамъи 90 кило. Толибов, Саъдулло, Абдурахмонов Парвиз, вазни ҷамъи 90 кило, вохираи финалӣ. ин набарди охирон аст миёни Саъдулло Телабов ва Парвиз Абдурахмонов. акнун дӯстони азиз,
набард дар вазни ҷамъи 90 кило миёни наврасон шуруъ шуд. паҳлавонони қадбаланди наврас мубориза мебаранд. Саъдулло Толибов дар ин ҷо Тилабов навиштанд. Толибов рақиб Парвез Абдураҳмоновро замин меафтонд. Вазарио ипон Толибов рақибро фикр мекунам ипон ҷанбас мешавад. ғолибият ба Абдураҳмонов Парвез дода мешавад. инҷо Абдураҳмонов Парвез. دوستانی عزیز همین جا گزارش ما نیز به انجام میرسد. اینجا در فهرست نو کم اشتباه شده است در پرویز عبدالرحمانوف از روی پرتافت رقیب را به تخت پشت افتاند. تا رقابت های نوبتی شاد و پیروز و سربلند باشید. خیر. بر جلال و بشانت قسم، با پاکی رودی روانت قسم، با کوه و با دشت و با دامانی تو، با مرغی بلند آشیانت قسم، کی جان و تنم را فدایت کنم، همه هستیم را با پایت کنم، کی جان و تنم را فدایت کنم، همه هستیم را با پایت کنم. قسم قسم به نامت قسم ای وطن، وطن وطن به نامت قسم ای وطن. تاریخی زرینی تو، به نام آورانی زمانت قسم، به ختلان و بلخ و بدخشانی تو، به خوجند و هم زرفشانت قسم، به پیرانی با علم و کانی حیا، به فردای نسلی جوانت قسم. قسم قسم به نامت قسم ای وطن، وطن وطن به نامت قسم ای وطن. وطن ای مادری از طاقتی تحقیر خسته، وطن ای شهچناری از شمالی جهل بشکسته، زی بعدی 100,000 سال علمهای تو بر یادم رسند، فریاد خواهم کرد. وطن با نامی تو، با ننگی تو، با عشقی مجروحی نبردی تو، به جای عاشقانی غره مرگ و شیر مردی تو، بینای شهرت و شانی تو را بنیاد خواهم کرد، تو را آباد خواهم کرد. بگنجی گوهر باری پاکیزت، بجانت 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 قسم، به هر برگ سرخی گلی لالت،
و آرمانی خوش خفتگانت قسم که جان و تنم را فدا